۽ جيڪو وياج کائيندو آ، مسلماني ته ان ۾ نه هوندي آ، پر توهان تجربو ڪيو، ان مان انسانيت ئي ختم ٿي ويندي آ. اسان جو هڪ نوجوان هو، روئي پيو، چئي پيو سائين مان پنهنجي سهري کان پئسا ورتا، لک روپئي جي ضرورت هئي، منهنجو سهرو به هو، چاچو به هو، پوء مون کي چيائين ته توکي لک روپيا ڏيان ٿو، پر ڪميشن لڳندي. ڇو ته وياج جو نالو رکندا آهن ڪميشن. مان چيو هاڻي چاچو آ حالي ته پئسا وٺانس پوء ڏسنداسين. چي مهينو گذريو چاچو اچي گهر پهتو. چي پٽ هو جيڪي واڌو پئسا آهن 5000 اهي ڏي باقي لک رپيا تنهنجي مرضي آ جڏهن وڳئي تڏهن ڏجان. 5000 مٿيان پئسا ڏي. ته مان چيومانس مان وياج مٿيون نه ڏيندوسين ته هو چاچو پنهنجي ڀاٽي کي سهرو پنهنجي نياڻي کي جيڪي لفظ ٿو چوي اهي توهان کي ٻڌايان. اهو سهرو پنهنجي نياڻي کي ٿو چوي ته زال وڪڻي ڪري به مٿيان پئسا ڏي، حالانڪ ان بيمان جي اها ان نوجوان جي زال نياڻي آ. هاڻي مان توهان کان پڇان ٿو جيڪو وياج وٺي ٿو ان ۾ انسانيت رهي؟ نبي سائين فرمايو انهن جا پيٽ جبلن جيڏا هوندا، نانگ بلائون وڇون پيا کائيندا. مان سال ٻه سال ٿيا جهٽ پٽ جعفر آباد ويس. هزارين ماڻهو ان ڳالهه جا گواهه آهن. هڪڙو همراهه هيو ان کي قبرستان ۾ جنازو پڙهي ڪري پوريائون، ساميء ۾ سمهاريائون، ان ساميء کي سرون ڏئي ڪري ڍڪيائونس. اوچتو هڪڙو ڪارو نانگ نڪتو، جيئن گپ ۾ سوراخ ڪبو آ، ائين چدي وانگر سوراخ ڪري اندر سامي ۾ ويو، ان لاش کي ويڙهي. حالانڪ هيو به سيد، ڪيڏي ڀلي ذات، پر چون ته اهو وياج خور هيو، مهيني ۾ جيستائين 3 لک 4 لک وياج جا نه ملنس، تيستائين سيد سونهاري کي آرام ڪونه ايندو هو. رب دنيا ۾ ٻڌايو ته جيڪو وياج کائيندو ان کي اها سزا ملندي. خدا جو واسطو اٿو اهي زمينون غير آباد ٿي وڃن وياج تي ڀاڻ نه وٺو، اهي زمينون غير آباد ٿي وڃن وياج تي ٻج نه وٺو، ڀلي پينڊل سائيڪل تي پيادل ڪنڊياري تائين وڃو وياج تي گاڏي نه ڪڍرايو. ڀلي ڪکان ئي جهوپڙي ڀلي آ، وياج تي ئي جيڪي نوڪرين وارا بئنڪ مان پئسا ڪڍرائي ڪري بنگلا پيا ٺهرائين، الله جو واسطو اٿو انهن بنگلن کان اها ڪکان ئي جهوپڙي ڪچا ڪوٺا ڀلا اٿو. ڀلي بک برهم جي شل نه وڃي شان، قيامت جو ڏينهن ٿيندو، الله جي نبي فرمايو، قبر مان اٿندا ته جبلن جيڏا انهن جا پيٽ هوندا، نانگ بلائون وڇون پيا انهن کي کائيندا. رب فرمائيندو، مان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. سچو قرآن سچو آ، نبي جو فرمان سچو آ. قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا، پوء هي مينهون، هي ڍڳيون، هي ٻڪريون، هي رڍون، هي اٺ، هي ڏاچون، انهن کي پيا لتاڙيندا، ڳاهه پيا ڳائيندا. اڳي هوندا هئا ني ڳاهه، پرسا هوندا هئا، پوء ڪڻڪ جو، سارن جو ڳاهه ٿيندو هو، پوء ڏاند پيا هلندا هئا. ائين ئي پيا هنن جي مٿون هلندا، ساهه ته نڪرندو ئي ڪونه. ڳچيء ۾ رسو ٻڌل هوندن، ائين وڏا قد هوندن، اهي سڀ مٿون جانور پيا هلندا. چوندا، يا الله ايڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ رب فرمائيندو، وما ظلمناهم اسان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ، مان ته توهان جي هدايت جي لاء قرآن موڪليم. عالمن اچي توهان کي سمجهايو، وآتوا الزڪاة زڪوات ڏيو، لک تي 2500، هزار تي 25 رپيا، سو تي اڍائي رپيا، سو مڻ توهان جي ڦٽي ٿئي ته ويهون حصو ڀلا پنج مڻ الله جي نالي تي ڏيو، سو مڻ توهان جي ڪڻڪ ٿئي پنج مڻ الله جي نالي تي ڏيو، سو مڻ توهان جي ساري ٿي ٿئي پنج مڻ الله جي نالي تي ڏيو. عالمن اچي توهان کي سمجهايو پر توهان پيا چئو ڪمايون اسان ڏيون وري ملن کي، لوڙيون اسان ڏيون وري هنن کي. هي زڪوات ڪانهي، هي چٽي آ، هي ٽيڪس آ. رب فرمائيندو اهي مينهون، اهي ڍڳيون، اهي ٻڪريون، اهي رڍون، اهو توهان جو هو مال اٿو جنهن جي توهان زڪوات نه ڏني. زڪوات ڏيو ها ته اهي جانور توهان کي ڪلهن تي کڻي وڃي جنت ۾ پهچائين ها. هاڻي توهان جي مٿون اهي گاهه پيا ٿا ڳاهين. ڏوهه منهنجو ڪونهي، ڏوهه توهان جو آ. وما ظلمناهم اسان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ.